كم قدم يسلكن وهج وسدكن طراي كبل اتنشن كركب سم إرترا انت لعلى شعبيا سق بحر انت بلا السق عسب انت بلا السق هاي لزي مستوم جنا لمعات زي فلتو قداماويان حايلتات وزحزح أبي أحمد نيرترا ترقاقام الوعلا ونتانا يمدفر كوينات أوجو اللاي ኢትዮጵያት ባህል ሀገር ሙርኮ ጥዒሙ ዘይፈልጥ ወታደርስ ይህሉ ሻዕቢያ ስልጣን ከህዝከሎ ዳርጋ ልዕሊ 300 ፋብሪካታት ኣብ ኤርትራ ነይረን ሎሚ ዳርጋ ኩለን ዓንየን መስመር ባቡር ማዓስ ተሰሪዑ ተለፈሪካ ማዓስ ነይሩ ሰዓት ከመይ ነይሩ ጽርግያታት ከመይ በደኹም ደምጽኹም ፋብሪካ ነይርኩም إليان دسرحو فابريكا إرتراو بعلو دسرحو فابريكا لكم نايت إلياني نيرو دا سنجورا كله نايت إلياني نيرو هذا ودبا دون نو فابريكا ينبرا طبقنا سب تصورة مستيرا كونا إذي بالصغنا دي دلاك شم خبو ناي سنفات ناي كدعت ناي سسعات بجاندا تندلق من دلو مغشيش ترف مرف ناي مقدن نابلعد سرح استرعزي بهوتنا اللي تجارو قصينا خمسين حدر استعطوا أجنداي أو زين زرارب إذا عايشين نحن أصل لو علبت ترى حمية تقولين ولا نزرارب هذي هذكو خراس حلو ديس ناي سرح خفيف التجيروس نماس موبلايزيشن كوي تأتي زلوا هذي شعبيان ويانا تعارقهم سحلفيا كليلهم تعارقهم فرقان بشل بشاشة شعبيا خمسة يملسلون إغنور خمسة خطوط ما نمسن نزخفلنا يوم مسواتي كم مراسح كقاشش كالناس فتصم سراوي إرتر حزب قال وتاتا طيقنا يعني دحر كل يدليم نبطون خول يدليم أبي أحمد كم تات مال زول قوات أخوينات نتجمروا prosperity party كيدا قنقينا اب نفسو زي تماما مناي كالوت عقم عن ترك مسل ناتي مرغزي كاب قالات حليفو ناب وتادراي منتنكاف انت عتيو غنا كم قدم يسلكن وهج وسدكن طراي كبل زكل بوغنا بفصم بالصح ኣብ ትግራይ ዝጅመር ውግእ ከም ዘየሎ ከረጋግጽ ደሊ ኣብ ትግራይ ዳግም ውግእ ናይ መጅማር ድሌት ይኩን ፈተና ይኩን ሐሳብ ከም ዘየበልና ህዝብና ክፈልጥ ኣለዎ ይብለሎ ካብ ምርጫ ቦርድ ተሰሪዘ ተፈናቀልቲና መረበቶም አይተመለሱን ዝብል በዓሉ ዝፈጠሮም ጸገማት ከም ሰበብ ተጠቂሙ ውግእ ይቀስቅሰሉ ናተይ መርገጺ ካብ ቃላት ሓሊፉ ናብ ወታደራዊ ምንትንካፍ እንተ ኣትዩ ግና ከም ቀደም መስለክን ወህጅ ወስደክን ጥራይ ክብል ዝክእል ብወገና ብፍጹም السوح اب تግራይ ዝጅመር ውግእ ከም ዘየሎ ከረጋግጽ ደሊ ኣብ ትግራይ ዳግም ውግእ ናይ መጅማር ድሌት ይኩን ፈተና ይኩን ሐሳብ كم زي بلنا حزبنا كفلت الله شل بشاشة شعبيا خمسة يملسلون إغنور كم زخطوت ونفلتي سلام انتاي دا مليون جيزي الزارب اللون تلكم اتتارجيت نير تراي كونن دك حوابوي ناب حزبي إثيوبياي ود بشاشة نزبي إثيوبيا مزارب أجندا يزو مزلو أستات سلست عامتات كوينات اللويل أنا دما كوينات يلني له كوينات دما أي تجبرن
እቲ ኩናት አሎ ዝብል ብዘይ ግብር ዘረባ ጥራይ ምስኮነ በዘረባ አፉ ማይዝመለ ገለ ኤሊት ኢትዮጵያ ማስዳ ይነዛ ዓሰብ ከምጻላ ኢሉ ኻተት ባህሪያው ነይሩ ዓሰብ ዘረባ ጥራይ ኮይና ምስተረፈት ሕጂ ምጽዋዕ ክብል ጀሚሩሎ ድሕሪው ዳህላክ ክብል ድሕሪው ና ፖርት ሱዳን ስዋኪን እናበለ ስዊዝ ካናል በጽሑ ቡቢ ልኻተፊ ግዲ ብልኩምን ሚድያና ኢትዮጵያ ድማ ምጽዋ ክብላየን እዚ ናይ ምጽዋ አርእስቲን 3 ዓመት ከጻናሐና ይኽእል እዩ ካብ ዝብል ሓሳብ እዩ ዝምንጩ ከምቲ በዓሰብ ንህዝቢ ኢትዮጵያ ዘጽመምዎ ሕጂ ድማ ብምጽዋዕ ከጽምዎ ይውጥኖም 3 ዓመት ክጸንሑ ይኽእሉ ድዮም ኣይክእሉን ግን ካልእ አርእስቲ እዩ عشل بشاشاب إرترا قرم مزاني يخوين زلو كمتي دكس مراز بلو زلو دما تزانيو بمدرة عشل بشاشان أبو منغستو هايل ماريامن ما شما هنيتا يتقراي ومبدوچنا إرترا ومبدوچ باقاقام باكايدت يالفو قباياتشو عطفتو مطفات نو بلا يطفو ويس نطفان تجاكو لما لذي حزبنا لذي بارت ما قربوا ይሄ አደገኛ ፎርስ ነው በፍጥነት መጥፋት አለበት ኢትዮጵያ ትባል ሀገር ሙርኮ ጢሙ ዘይፈልጥ ወታደርስ ይህሉ አዶዝ بالحطو حسبهم አዛዝና የሀገር ሰራዊት እሞድማ ማርሻል ዝብል ማዕረግ ተዋቦሲ ሙርኮውን አቦታት መስሎም ወንድም አባዓድ ዕውራት ባል ሓደ አይኒ ነገስ ከም ዝባል ናይ ኢትዮጵያ ነገር ድማ ሆም ይኮን ዘሎ አባዓድ 3 ጊዜ ዝማረኹ ሓደ ጊዜ ተማረኸ ይነግስ ይዝኸውን ዘሎ እሱ አይሽ ኸውን ጋብቶም ጋሎት ሰራዊት ኤርትራ እዚ ሰሜን ስለስተጠቀ ነቲ አጋጣሚ ተጠቂሙ ናብ ትግራይ ምእታው ይፍለጥ መንግስት ኣብቲ እዋን ግዳማዊ ኃይሊ ከላኸል ኣብ ዝኽእሉ ኩነታት ኣይነበረን ኃይልና ወሰንዩ ምስ ሕወሓት ኣብ ውግእ ናዝነበርና ትግዳማዊ ኃይል ምክልካል ኣይንክእል ነይርና ስለዚህ ኮነ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ አትዩ ከበርቲ ገበናት ፈጽሙ ትካላት ዘሪፉን ዓኒዩን ንጹሃት ቀቲሉን ዓሚጹን ሲቪላዊ ትህተ ቅርጽን ማህበራዊ ትካላት ዘሪፉን ዓኒዩን ብፍላይ ኣብ ከተማ አክሱም ኣብ ውሽጢ ክልተ መዓልታት በአማይት ዝቁጠሩ መናሰይ ጨፍጭፉ ሽውዩ ተፈላለዩ ባል ስልጣን መንግስት ፌደራል ንአስመራ ተዚና ዝነበረና ማለት እዩ አክሱም ጥራሕ ዘይኮነስ ከም ባል አድዋ አዲግራትን ሽረን ሐዊሱ አባይቲ አፍሪሱ ኢንዱስትሪታት ዓኒዩ ማሽነሪታት ዘሚቱ ካውን መቀለ ዘይዓቱ ኢልና ሽዑ ታክቲካዊ በዝኾነ መንገድ አጽናዮ ነርና ከም ዝፍለጥ ንምንታይ ብዛአትወ ከተማ ሁሉ ጥፋት ይገብስ ዝነበረ ሕዚውን አለኩ የነምባል ውጥም ቅልቅል ይብለሎ መልእክተይ ንሻቢያ ንሰራዊት ኤርትራ نخلهم زلني ملكتي كان تبتب تبلداوا تمصو اللوا طرحيد كبلهم زفتو حمرت قدام من متمزاز تقوملو صور ميلايو إلو يسعغني أب كمز عندار هوتوت كنتات عشل بشاشة التحازا إرتراخي كما يزولو مرآيا قداسيو إرتراخا قري كينات نموقات كل زكالاك سعر كم زلان بفلاي دما مستثناء امراو خينات تاوج اللو زلو زب تقراي تصمدوب مقبار سلام نمسفان كي تحللت تسعر كم زلان مسكول لي زد لي كونن إذا عشل بولو بزغربا معالتات كاب شاف صومالي خصاب شاف مسوع قبر الشبراز كلاخ الحيلة هانيسنال بزرما هاجرات من لا أفريقيا ونقع حقوسكم قبل زغربو مدرم السمع أنت زودي كان ملو دي حنقولس حيتو زي بلا سباي نبرن كم زعينت حسوت يزعس زلو نقري AI إسايا سفور بناتهم
በእናትህ ሞት ወደ ምንድን ነው ወደ አፎም በእናትህ ወደ ብስጠን أنا قد محجب تدقاقا من أجيري كالوت قربتون دبلوماسياتاتن كي ترفون نجيرون ما قدف مش شعبيا أيواسا كانيو كتصل لغايهم تبايلو تماعيريو نيمارات آمينو نتا نقراتيوا إنو حجي رغيبوا عبد بدو وقعو وقيرو ويركب شعبيا بسقطاهم سبز شعبيا بسقطاهم سبز سللو أنا مشم نزا السق كما يخلوا قرن نديز بلني ود بشاشة كاب غازيتنيا تاتنا تلفزيون إثيوبيا نلعلي ببزحنا بالتلفزيون نغربن تمدره شعبيا سق اتنشن كركب بسم إيرتران تلعله شعبيا سق بحر انت بلا السق عزم انت عزم انت بلا السق ببغر بعقل الناس ببا عقل الناس ببا حجي شرقو دربيو كم قول عاودنا نعراس براس مبال دريفاتو النت احمد زنفع تنتان بوليتيكاني لكنا ابن دا ساعات قصي بسرح تزاويرني رسي حدا قدوس ايرتراون تايب لني اول حنت زي يغلب كلا كاب دربشاتات بلصقنا ابت مريت معلتسي اب سو عسران حدا انطوز بولو يلنا اذا اناون سركه دحر 10 دقيقه انتايبل اذا ندري ونفر زوق اب وق ايتيرترا كلتا سو عسران شعتن زحم شاشه نفرد نفرد يعني ابدي سعد شمون دنيرترا سو عسران شعتن دنيرنا لو من تحت قلوا خلو كوينو ابي ابتقاطامي اب سو عسران حدا ندوز بولو نبلنا انا وزر تقبل ابي تقبل أبيلو أبدي سعد شمون دنيرترا سو عسران شعتن نيرنا بلانو كم زا بارت زيا حمبر جلو بارت رينا ينفلتن سلازي إذن قالين مغنيات بمقبر حانت نزل السنف نداي فرح سسع زغون غلع حلف اندابلنا دما ناي تصمدو خارتلينا خونا زغلا كم زي انزام السلا بتعزب تلبام بشيحك الرابحان باشحات كترقومان زغلا لباما تاسأل في كنبلينا إذا مذكرتا سألي تفضلوا دك حوابوي أول سعيدن كدانا آمنا أب أفريقيا لومنا بصرقون بسرات سبتات إيرتران تقرأين ناستات 3 عمتات كسمعة هنقو زبلا بسرات إنه بسراتي بوقعي بعلي شعبيان ويانا تعارقوا من ألفيا كليلهم تعارقوا من فرقان اتم ازوم كلتا غربا بتنا حد حدوم زقاربو احوات ودبات نخباسو حوخاتهم مستباسو دما نخي عرقو كسرحو صنح اكلات دما كساب دمستفو يبولو حجي او شعبيان ويانن تعارقوا من فرقان زترفه ابقبراو مدرخ خير راخبنا يبلغهم ومع السلامه اوت نحفاش اتا بتكابونا إمارات خيد زلا بروسبيريتي بارتي ريسا خوينا الله مالتي بوطبات رايزي كونه بمورالو إيرترا تركي سعودية قبسي صوماليان قطرن إمارات كابت حاسبات توزن برد تلقوخنا يمفتسام مسرح بخبي الدرجة أدى بروسبيريتي بارتي كيدا قنقوينا أبنبسو زي تماما منايكالوت عظم عن ترك مسل زفتن عشل لعلا عقن زفكر اللو زلو مخنيات مبار إمارات كالوتن اللو خزب الملأخت المتحل لافي بعد سيرو بداي وتهدرا ومناورا يخون بادو جاهرا زعشل بداي إثيوبيا يكونن صلواوغن نزبي إثيوبيا نبعز زغت زمره زعشل نتا تدربي شزاتو أقود موسسين الله تراي زي كونه مملسات عمو سلزلا هزبتات زلخا خمفن ترتر يزقبر زلو حدا كاب عبيت علاماتاتو نتن كاب إمارات زرخبن مقدف نخيسننن أب سلطان مزنحن
ኣብ ስልጣን ክጸንሕ እንተ ኮይኑ ድማ ንህዝብታት ሓደ ሕዳት ተፋኒኑን ኣጋጪን ጥራይ ክገብሮ ከም ዝኽእል እዩ ዝኣምን ሓይሊ ሃልይዎ እቲ ንሱ ዝደልዮ ነገር ናይ ምትግባር ዓቕሚ ስለ ዘይብሉኻ ህዝቢ ንሓድሕዱ ከም ዝዋዳእ ጥራይ ክገብር ፍትን ኣሎ ኮልፖ ዲኮዳ ይብልኹም ጣልያን ነሲብ ኮልፖ ዲኮዳ ማለት ባፉ ሓው ዘእትኻሎ ሓርገጽ ወላ ትንፋሱ ሓሊፋን ከላ ናይ ጭራ ምንቅስቓስ ገብር እዩ ናይ ጭራ ውግእ ማለት ነይሩና ትብሉ ካበደኹም ደምፀኹም ፋብሪካ ነይርኩም ጣልያን ዝሰርሖ ፋብሪካ ኤርትራዊ በዓሉ ዝሰርሖ ፋብሪካ ኣለኩም ናይ ጣልያን ነይሩ ዳሲኞር እከለ መን ምኽንብል ኢና ሲኞር ሞስካ ሲኞር ማፊ ሲኞር አሜሎቲ ሲኞር ባራቶሎ መን ደይነበረ በኤርትራ ሕልፍ ተበላኻ ኣቶም ምዕራብ ነይሮም ካብ የመን መጽዮም ኣይና ኤርትራዊ እዩ ኣብቲ ኢኮኖሚ ኣብቲ ኢንዳስትሪ ተማሂሩስ ማዕቢሉስ ሃብቲ ወኒኑስ ኣይና ኤርትራዊ እስከ ንገሩና ሃብታም ነይሩ ፋብሪካ ዝነበሮ ነይሩና ክትብሉ ቺፖሊኒ ናይ ጣልያን ነይሩ ዳዳ ኩሉ ናይ ጣልያን ነይሩ ሓደ ወደባ ድውንኖ ፋብሪካ ይነበረ ነይሩና ክትብልኮ እዛ አስመራ ከተማና ትብሉዋ ከማን መጃሃሪትያ ኤርትራው ዝሰርሓ ከተማ የለ ልክ ዓቦታትና ሚነዋለ ኮይኖም ገለ ሲሚንቶ እምነ ቀቢሎም ክኾኑ ክልዮም ባሮት ኮይኖም እዮም ግን ከተማና ንሃንጻለና ኢሎም ብናታቶም ምሁራት ብደቆም ኣይኮኑን ተሰሪሑ ኢንጂነራት ናይ ዓዲ ጣልያን መሃንዲሳት ናይ ዓዲ ጣልያን መጽኦም ንዕኦም ብድሰማማዕ ገይሮም ሰሪሖሞ ካምፖ ዲ ቺታቶ ኢሎሞ ኮምቢሻቶ ትብልዎ ኣለኹም ካምቦ ቦሎ ነይሩ ቲራቦ ኣስማቶ ከማን ናና ይኮነን ናህና ዋና ከተማ ናህና ርእሰ ከተማ ተድልየና ኣላኒ ኤርትራውያን ክንሰርሓካ ኣለና ንሕና ተደይርከናልና ደቅና ክሰርሕዋ እዮም ርእሰ ከተማ ሃገር ኤርትራ እዛ ጣልያን ሰሪሕዋ ዝኽህደት ግን ናይ ክላስ ያ ነይራ ናይ ክላስ ድሒሩውን ዋላ ሃይለ ስላሴ ምስ መጸሲ ቶም ክላስ ዝነበሩ ኤርትራውያን ንኽነብሩላ እዮም ገይሮሞም ገዛውቲ ብስትራክቸር ተርኪሞ በባህላዊ ገዛውቲ አሰራርሓ ኤርትራዊ ገዛውቲ ኮነን ትውኡ ደሎ ናይ ዓድና ህድሞ እዩ ናይ ዓድና አግዶ እዩ እቲ አግዶ በዝኽርያ ነይሩ ናይ 4 ስመራ እቲ ህድሞ በዝጎዳይፍ ነይሩ ገጀረት ነይሩ ቤት መኻ ነይሩ ዓድ ሰጉዶ ነይሩ ወክድባ ነይሩ ዓዲ አቤተ ነይሩ ዓዲ ሲሄል ነይሩ ወዘተ ጸሎት ነይሩ ገለ ነይሩ ናህና እሱዩ ጣልያን ሰርሖ ቪላ ሮሳ ቪላ አንቶኒዮ ቪላ ፒኮሎ ቪላ ገለመለ ናትኩም አይኮነን ያ ናህና ነይሩ ገለመለ ተጋጊዎም ኣለኹም ያ በዓል ጫሓም ወዲ ጫሓም ኣብ ሓንቲ ክልተ ብክልተ ዝስፍሓታ 6-7 ቆልዑ ኣብ ሓንቲ ዓራት ዓቢኻሲ ኣብ ኤርትራ ፋብሪካታት ነይረን ኢሉ ዝጫሓም ሸያብ ሪኢኹም ሓውዶ ገለመለ ትብልዎ ነዚ ግርማይ ሳንዲያጎስ ክሕሱዕ ኢሉ ኣብታ ማይ ተመና ዓቢ ተዓፂቡ ሓደ ገዛ ኣስመራ ከማና ይፈልጣኒ ከማና ንሕና ስኩ ዓዊልና ወፂና ጥኡ ስለ ዝኾንና ጥቃት ኮምፒሽታቶ ኤልቢስ ኣይትፈስሒ ሽሮ ከይትምስሕ እንዳበልና ክንጎየን ንውዕል ነርና ንጎውፅ ኢልና ኤልቢስ ንርኢ ነርና ንስኮ ኣስመራ ይፈልጣኒ እዩ ወድራሽን እዩ ብራሽን እዩ 13 ኪሎ ተቀቢሉ እንድሕር ታወርሓ ኣኺላ ጸበል ገለ ተገይሮም ከዱ እንደሓኸኸ እዩ ዝነብር ኣብ ሓንቲ ክንዲዚኣ ትኾን ሳልሳ ሽሮ 2 ሊትሮ ማይ ገይራ ድዩ ብልዑ ኣታቆልዓ እንጀራ ይድብላዕ ጸብሒ ይብላዕኒ እንዳበላ ንዕቤና ናዴታትና ብሕሱም ድኽነት ፈቴን መስለኩም ንዓና ጸብሒ ምውሳኽ ኣዴታትና ከም ድላይና ክንበልዕ ፈቴን ኣይኮናን ስለዘይ ነበረ ድኻታትን ኣታቆልዓ እንጀራ ይድብላዕ ጸብሒ ይብላዕኒ እንዳበላና ማይ ዘርቆር ቀቢለን ዕቤናና ንኸን ዓቢለን ነይሩና ክትብሉ ፋብሪካ ሃበይ ድመፀ ፋብሪካ ንኸይነብረኩም ተኸሊፍኩም እኮ ባንዴራኹም ወሪዱ እተን ዋላ መግዛእቲ ድሰርሐን ከማን ጸራሪጎም ሸይጦመን ጥራሕ ማዓኮራ ተሪፋ ኤርትራ መገዲ ባቡራ ይዕንየሞ ፋብሪካታት ዘሪፎም ናብ ሸዋስ ጊሮሞ አንቱም ሓሰውቲ ኤርትራውያን ፋብሪካ ዚንጎ ፋብሪካ መስማር ፋብሪካ ክርቢት ካብ ኣስመራ ተነቂሉ ንሸዋ ከም ደቀደስ ኣይትነግርዎን ኢኹም ነቲ መንእሰይ አጂ አቢ መጽ እንህለኩም አቢ መጽው አስመራ 300 ኤርትራ 300 ፋብሪካ ነበራት ይሉስ ክነግረና መጥ ወድ ጠንቋሊት
زوتن قاليت زخ نغرنا مزي نفلطين عدنا انت يلون يبلو حواتنا عياتاتنا بحقوتاتنا اب طرح خبدوم يميدا خيدوم نخهلوم يوم تقاليسوم هاجر كهلوم تقاليسوم هاجر مسحلوكا بانديرا خلوكا فابريكا خلوكا ايكونومي تهنص نخوم يوم تقاليسوم امبر نبرتوم مستورسه مقد بابرو فريسو تلفريكا تزريفو انتي ماشينات كاب ኤርትራ دي ተወሰደ ኤርትራ ማዕረ ትግራይ ኤርትራ ማዕረ ጎንደር ክንገብራ ይናይሎም ጌሮማኻ እቲ ኤርትራውያን ዝንየትሉ ኢኮኖሚ ከንዕንወ ይናይሎም ይዕንየሞ እንግሊዝ ይጀምርዎ ንሕና ኤርትራን ሃገር ንሕና እኮ ካብዞም ኢትዮጵያ ንሓይሽ ንሕና ካብኣቶም ስልጥን ዝለና ከይንብል ጽቡቕ ገይሩ ሚሕቁ ንበዓል ፓኪስታንን ንህንድን ሸይጥዎ ሽዑ ንሕና አዲስ አበባ አስመራ መጽያት ሽምት ድነበረት አስመራ ካብ አዲስ አበባ ክትሽምት ጀሚራ እዚ ይትመግዛት ማለት አስመራስ ካብ አዲስ አበባ ክትሽምት ጀሚራ ፋብሪካ ሲሚንቶ ኤርትራ እቲ ብጽሬቱን ብኳሊቲናቱ ዝተፈልጠ ፋብሪካ ይነሩ ዝገደም ደሎ ኮነይሉ ደግነ እዚ አድኪሙ ይዕኒዎ ፋብሪካ ሲሚንቶ ድሬዳዋ ፋብሪካ ሲሚንቶ ጉደርዶ ገለዶ ዝብል ሰሪሑ አዲስ አበባ ኤርትራ ሲሚንቶ ካብ ድሬዳዋ ኢምፖርት ከም ትገብር ገይርዋ ኤርትራ ሲሚንቶ ካብ ማእከል ኢትዮጵያ ከም ተምጽ ገይርዋ እቲ ናይ ፋብሪካ ናህና ዓኒ በቃ ማሽነሪ ቀይርሉ አሐድስሉ ኮነይሉ ማዕነሞ በርካሊ ትረፍ ያስመራ የኤርትራ ሲሚንቶ ይዝሁሉ ድልድላትና ኢትዮጵያ እዝሁሉ መገድባቡር ዘሐልፍ ድልድላት እዝሁሉ ቢንቶታት ኣብ ኢትዮጵያ ደሎ ዝተሰርሐ በዓል አባይ ድልድል ተሰርሐ በፋብሪካ ሲሚንቶ ኤርትራ እዩ بناي دريداو سميتو يكونان نزغونه نداقي حتتو نزغونه نهنصا مهور كيلا حتتو عينتن كواليتن سمينتو نا إرترا اب عالم بقداماي درجه زطلب سمينتو كونكريت يبقى كن ايكونومينا عنيموس نتم قوم دغبرو هندتونجلوم سي تمليسكم اخي إرترا خمزنيرو واس شعبي ادو قال شعبيا كم منغست كما يسرحن كساب جندع بحج سرحت خوينو شعبيا واغا نيرو هاجر كمص يكالا خل يواغا كالو ساحل اسمرا تغيروا بقى خلي حدث نغير يقولوا ساحل اسمرا يتغير ابي احمد مسوحات تتعارقوا مريت تግራይ ተመሊሱ ምዕራብ ተመሊሱ አጸለምት ተመሊሱ ዋ ገዲፎምና ገዲፎምና እንተኸይዶም ከአብይ አህመድ እዚ አቃሰርናይ ስለዚህ ንሕና ክንነብር እንተኮይና አሞንጎ ተጋር ፈላላይ እንዳፈጠርና መሬት ትግራይ እንዳሸጥና ታሪክ ትግራይ እንዳሸጥና ህዝብ ትግራይ እንዳብላዕና ትግራይን ኢትዮጵያ እንዳባላዕና ክንነብር ክንክለለን ካብዚ ወጻግን ክንነብር ይንኽእልን ይትዕላሙ ነዚ አነ ፍርሳ ናይ መጀመሪያ ናይ ጻድቃን ሓሶት ክንፈልጥ ከለና حساو انت وين ما حساو نقول وعبين دي بحقو هذا هوني يقول قال يوم كم يوم وين انا نبادي لا ملس كنزولو اكافان بما مكاشف روكيت ما درجه يتشالم كنزولو نحساوي عبي الى اخبيره فشلا هندهلو فشلا خوي ابي احمد كمتات مال زول قوات اخوينات انت جميروا كالوت كبابتات زحاش عدل اللون تግራዩን حويسو ኢትዮጵያ ተባሃል ግን ኣብ 10 ተኽልተ ክስንጠቕ ትኽእል እያ ከጀምሮ ከምዃኑ ይዳለኹም ዘሎ ትማል ዘቕረብና ዜና እኹሊ ክተት ንሰሜን ሁሉም ነገር ወደ ጦር ግንባር ይብሎ ከም ዝነበረ መንግስቱ ሁሉም ነገር ወደ ጦር ግንባር ይብለሉ ብፍላይ በወገን ተጋሩ ዘሎ ብድፍረት ክበልዕሎ ዝግበአና ግን ሰራዊት ኤርትራ ሓዘ ገለገለ ወታታት ጠይቕና እዮም ድሕር ኩሉ ይደልዮም ናብ ቦታኦም ክኸዱ ይደልዮም ህዝብ ትግራይ ደስ ወለ ኹዕል ህዝብ ኤርትራ ደስ ወለ ኹዕል ይደልዮም ግን በሓይልታት ተወደው በጋንታታት ተወደው መሰጋገር ተለው ከም አሞራ ሰው ዝሓንቁ ሰራዊት ኤርትራ ተወታታት ተሳተን ተለኸውን ነዚ ወንጀል ዚ ተወደው ወንጀል መከራ ኮይና ተጋሩ ባኣቶም ገጽ የለን ይወልኩም ባኣቶም በዓለም ይገንጉም ጋንታታትን መሳርዕን ተወደው እዮም ባይዘው ዘሕዝን እዩ እዚ ጽላል ለነ ትጽምዶ ማንም ሰብ ንዝኸፈልናዮ መስዋዕቲ ከመራስህ ከቋሽሽ ከነእስ ፍጹም ክንፈቅደሉ የብልና ትግራዋይ ነዚ ዝኸፈሎ መስዋዕቲ ዝኾነ ሓይሊ ከቋሽሽ እንትመጽእ እንተሎ ገደል ከኣተ ይኹለል ኣለዉ እሳ ስለ ዝኸፈልና ኢና ከምኣ ስለ ዝኾነት እያ
أبزا بركزي أبزحنا أو حلف 17 عامت برتا وقالسي كبيت رزين مساعد خفيل يهزو تغري ناي خز استخفل دما بعينته بمطقنه بتحسته استفلي مساعدين خفيلنا جينوسايد أو كينات سلال نغرة زو مساعد زي كقاشش كمراسح ፍጹም ክንፈቅድ የምናይ ንምንታይ ከምኡ ከምዝ ገብሩ ዘለው ፍሉጥ እዩ መኸተ ትግራይ ኣይተኸንበተይ እኒእና ሉ ኸዚ ምዕራፍ ዝተኸንበተ ምዕራፍ ይኾነ ስለዚ ኣይተኸንበተ ብመስዋዕትና ደው ዘበልናዮ ብስንፍናና ክንጸንት ስለዝደልዩና እዩ ክንሰንፍ ስለዝደልዮም ነቲ መስዋዕቲ ብዕርዮም ከም መራስሕዎ ዝደልዩ ኣብዛ ኣዳራሽ እዚኣ ኣብዛ ወንበር እዚኣ ኣባይ ፀሃየ ስዩም መስፍን ቃሎም ኣትዮም ብቃሎም መሰረቶም እውን ወሪዶም ተሰዊኦም እዮም ነዚ ክነመራስሖ ነዚ ስቃለል ኣብዛ ገዛ እዚኣ ኣለኹም እዚኣ ካብ ዘለና ካብ ገዛና ክንደይ ሰብ ተሰዊእና ክንደይ ሰብ ኣካል ጎዲልና ባዕልኹም እውን ኣካልኩም ጎዲልኩም ኣብዛ ገዛ እዚኣ ተሳተፍቲ ዝተመለስኩም ክንደይ ኣለኹም ናይ ታሪክ ኣጋጣሚ ኮይኑ ጨርገፍገፍ ከይበለ ዝተመለሰ እውን እዩ ዝበዝሕ አብይ አሕመድ ንኤርትራ ተደጋጋሚ ሉዓላውነታ ናይ ምድፋር ኩናት ኣውጁላ እዩ እዚ ድማ ንኤርትራ ሉዓላውነታን ምሕላውን ርእሳ ናይ ምክልኻልን ሙሉእ መሰል ይሂባ ስለዝኾነ እወ ጽምዶ ናብ ዝለዓለ ብርኪ ወተሃደራዊ ምትሕግጋዝ ክሰግር ይኽእልን ፈረቓን ባይዘወይ ይብል ተኸስቲኖ እንተረኸበ ባይዘወይ ንሰራዊት ትግራይ ካብ ደብረ ብርሃን ዝመልሶ የለን ሕጂ እዚ ናይቲ ማርቲን ፕላውት ዝተነበዮ ግልባጥ ዘጽምዶ ጋምበል ወይ ሲያሳታት ጽምዶ እዩ ሎሚ ነበስረኩም ብስራት ህዝብታት ኤርትራን ትግራይን ንኣስታት 30 ዓመታት ክሰምዓ ሃንቀው ዝበላ ብስራት እያ እንሆ ብስራተይ ብወግዒ ብዕሊ ሻዕብያን ወያነን ተዓሪቆም زحلفيا كليلهم تعاريقهم فرقان اتم كلتا غربابتنا حد حدوم زقاربو احوات ودبات نخباسو حوخاتهم مستباسو دما نخي عرقو كسرحو صنح اكلات دما كساب دمستفو يبولو حجي او شعبيان ويانن تعاريقهم فرقان زترفه اب قبراو مدرخ خير راغبنا يبلغهم ومع السلامه اوت نحفاش طب دغنا سب تصوره مستير አይኮነም እዚ ብልጽግና ዲዩ ድላይ ሽም ሀቦ ናይ ሰነፋት ናይ ከዳዓት ናይ ስሱዓት ጃንዳ ተንድልቕመን ደሎ መቕሽሽ ተረፍ መረፍ ናይ ማዕድን ናበልዕ ዝሰርሕ ደሎ ኩናት ውጀልና ለና ንሕና ንጭነቀሉ ምክንያት ኣለና ኩናት ውጅ እዚ ኩናት ተጣዓነት ኩናት ተማሂርና ብዙሕ ነገር ኢና ኣለና ትብል ትኽእላ ኣብ መወዳእታ ግን ኣነ ነዚ ጉዳይ እዚ خمنا أبو صالح صوصوا على نوع زانتا يجزاهم كتب عليكم هيدلين يجن سنف هو شيطان غيرنا كم هزبي زبط احنا قفع زبط احنا بدل انصيرنا يبرقص اذا هاجر زي اجن هزب تግራይ ኢንቨስት ገበር ለህዝብ ትግራይ ዘሐነጽ አጥጦ ዘበል ሀገር አብ ሀገርና አን መሰነ አብ ኢትዮጵያ ነህና አሎ ዘይባል ሰብ ዘይብል ህዝብልና ሰብ ዘይብል ሀፍቱን አለን ካብዚ ሀገር ዘይ ከተነጽና ናይ ሀገር ዘይ አካል አይኮንና ሚልና በخلተ መንገድ እንጽፋን ክንተቀመላይና ሀገር ዘይ መገዛ ሀገር كم يكسر خبز عيد بيا مزحجي صوب تقلال مسل لكم هذا كنت أتوي تقولهم هذا نحنا نقولكم على بحث فيه نحنا تقالنا وسع لنا برل لنا نروح نحكون قوي لنا ثلاث لونا نعم كيفنا عندك سن زيك الحي المرايا نيجي دينا حي المرايا سألاك هيك كسي حتى تنزل عصرنا تخطط عفري ما نسيت تقرأ كعاني بالسماء بمدري لك قالوا حاول تزنبون ايش وقت ناش مونت حجرات أطوال باجت تسرعوا ناي دبلوماسيون حاجة سرقميرو مساس لك قالوا واحد كن كودين على سكيروزي كن كده تنتقول تمدر حبشاسي يقولك قالوا بيت المهندس حاسو هانس كن كفتين يقولك قالوا زي تعرف يقولك قالوا مدر حبشا بزينة تقراوي مريحنا سلام كوينة تفلتنا تاريخ مسكري بدرج بنلك زنبرة عمتك مولو تقراوي مريحنا تمسي إثران إثيوبيان سلام جرو تقراوي مريحنا تمسح على سلام كونا يخلني الزبد نحنا عاخم عصير تودي ولا تقري بزعبة حزبنا قل نسخهم تصدمي تخمو مساس كأحنا بلوين حزبنا أي توكم مني بزعبة حزبكم
أبناء كلنا نايب دكتور أبي زلو أب إرترا هنا بتقرأي كمرة حزق بأمبر دك سمنيا دك سبحسي شيء مكوي بايزوي شيء مكوي نعنا كون نتايلو وعل بروتوريا بملؤنات كيف تصم زعنك في زلو تجوج وني لله مالتي صرخلته نزيد حرق جله جغرافيا بعلا وقعه بعلا تقوي كم قدم مسلكن وحج وسدكن مسجنا لمعاتن زي فوق حيلتات دحرت ودخدخ نمبال اي كتصواصعكاني كم عبد كلبي مس كله هيت الناخس من زين الشعبيه كم نايق المحجي كنخانا انت فتنو ناي مودعتو ياتخون انطبطب تبل داوا تمصኦ አለዋ ካብ ኩናት ወፃኢ ክነብር ዘይኽእል ህዝቢ ኤርትራውን ህዝቢ ኤርትራ ጻዕራምን ፈጣሪ ስራሕን እዩ ግን ንዑ ዝመስል መንግስቲ ክረክብ ኣይከኣለን ብሰንኪ ስርዓ ሻዕብያ ኣረዳ ስደት ተሳጢሑ ይርከብ ባይዞ ወይ ካብዚ ኩሉ ዝበሎ ሓንቲ እኳ ጥር ትብል ጌጋ ይብሉን ኣብዚ ብህሎ እዚ ማለት እዩ ሓንቲ ጌጋ ይብሉን ብፍላይ ብዛዕባ ኤርትራ ዝበሎሲ ታኽተውፃሉ ትኽእል ነዚ ዝበሎ ወላ ሓንቲ እንሲ ኤርትራ ኣበይ ነበርኩም ዘሎ ዓለም ዝመስክሩ ሓቂ بحبل بعبل زولو دك عدنا يردو مسيكا بحاسوت كنبرو سلازي دليمبر ابزي بملؤ زبالا وي زحلفو ملختي ولا حانتي زوصالو نغرات يلن يو قدا حدش نغرات الو نايزي منهم تبلو ناي سلكم تاريخاو شعبيان ويانن صمدو غيرو يبحالالو زبلا ساتي حزو مزيو انتايو وي وق يلن ابز حلفه غزي وق يلن لكم الله خطرا يزبل نيرو حجي ግን كم زلا خليتو تايلو وي وق يلن انت حلي دما ابن بلصغنان ايهلون يوم يزبل بحصيرو سي كنسعرو مينا 4 كيلو خنعتينا ازي تهديد وي فخرا ناي شعبيا وي ناي بعد زاول انت يمسلكم كله كلام فرقي كل حاسوتي انو حجو انتايلو زطمي تግራዋይ يلن كاب حجني نو زطمي تግራዋይ يلن ود حو بوي اندا بلا يردوم نيرو اب حنصاص كنداي سبك بطيميت كرغف ابزرانا له ግን ቲክቶከራትን ንሕና ብርጌድን ሓሙድና ትድጋፍ ሊ ተሓገዝ ገበርና የምር ማንም ሻዕብያ ብባጽዕ ዝኣትወት መርከብ ኣይነበረት በሓፂሩ ወላ ሓንቲ ንህዝቢ ትግራይ ዘእተውሉ ወይ ዘረብሕዎ ወላ ሓደ እኳ ኣይነበረን ማለት እዚ ንሓቂ ሓቀይነ ስለዚ ወላ ሓንቲ ኩሉ እንታይ እዩ ተህዲድ እዩ እንደገና ኣብ ትግራይ ድሕሪ ሕጂ ጥር ትብል ድሮን ናይ ኢትዮጵያ ኣይከሓልብን እንተ ዓሊባ ኸ ድሮን ናይ ሻዕብያ ኣብ 4 ኪሎ ብነይሩ እሞ ድሮን ክንደይ ግዜ ኢና ኣብ ትግራይ ዝሓለፈ ግዜ من شعبيا درونات ريخم كم زي انزا مسلا بتعزب تلبام بشحك الرابحان باشحات كترقو مانزغلا لباما تسأل في كنبلينا اذا بس قاعد يتفق لا خو اللي كلني زوز نبر سبي حجي خا